Audio Jungle. شهادت امير المومنين علي عليه السلام جي سلسلي ۾ امام بارگاهه باقر علي شاهه تان ماتمي جلوس برهم. اسان سان لائين تي موجود آهي رپورٽر علي غلام حيدري. جي علي غلام حيدري ڇا تفصيل آهن آگاهه ڪجو. جي بلڪل ٻڌائيندو هلان يوم شهادت امير المومنين عليه السلام جي سلسلي ۾ امام بارگاهه باقر شاهه تان ماتمي جلوس برآمد ٿيو جنهن ۾ سوين جي تعداد ۾ عزادار ايس او پي جي تحت عمل ڪندي عزاداري ڪئي. هن ۾ مختلف امام بارگاهه ڏاريو جهنڊو لو ۽ مختلف روٽن تان ٿيندو ڪئين امام بارگاهن کان ٿيندو مرڪزي امام بارگاهه باقر شاهه تي نهر ٿيو جنهن جي انجمن عزاداران حسين جي اڳواڻ السيد صابن شاهه السيد خادم شاهه ڪئي ان کان بعد ۾ دعاء امامان زمانه پڙهي وئي بعد ۾ مؤمنين ۾ نياز امام حسين تقسيم ڪيو ويو جي. وڏي مهرباني علي غلام حيدري تفصيل کان آگاهه ڪرڻ جي لاء. هر صدا آني لگي يه مصائب ره گيا ٿا ڪيا ميري تقدير ڪا يه جنازه هي علي ڪا يه جنازه هي علي ڪا شاه خيبر گير ڪا يه جنازه هي علي ڪا يار. مظلوم ماروئڙن جي حقن جو آواز پهچائي اعليٰ ايوانن تائين. ڏسندا رهو سرهاڻ سنڌ نيوز.